چوقپا دُونو سیاچن ٹائمز چینل لہ ہلتین شخص یودپی فیولی سرما ژھونژیر گکھن گنگمہ لہ یتی چوکی پا محمد حسن حسرتی جُو نہ سلام پو تھون چُوگید۔ یلے کسل کُن، دِرِنگ یدانگ لہ ینگ لفظ چِگی لوکھسِنگ جوا بیک زیرے اونگسید۔ دو اِن رِنٹھق۔ تا دی تُوسی نوجوان کُن لہ دی رِنٹھق پو کھوانگ سہ ہرتخفا مہ دُوک یودا۔ رِنٹھق چی لہ زیرید زیربو؟ اِنمو کھوانگ نہ دی لفظ پو رِنٹھق سہ مین۔ اون٘ا چِن دی لفظ پو اِنمو کھوانگ رنگ تھق اِنسُوک۔ اردوی کھہ تمزوق بیاس نہ خودکار چکی۔ انگریزی کھہ یو لہ آٹومیٹک فلور مل زیربا اِنت۔ مہ گوپا ن٘تی اپو میسپون٘ی نس ٹرو ژھِک لہ تھقسے ہلٹنُوس لہ ردُونگسے زا دُوکتُوکپا۔ لقپی کھہ سکوربی رِنٹھق سہ یودپی اِنسُوک۔ دو لہ لق سکوری رِنٹھق زیریدسُوک۔ دیکھہ نہ انسانی ترقی بیاس، چھُوی کھہ رِنٹھق سکوربا بیاس۔ بیا نہ تا دو رنگ سکور سونگس، آٹومیٹک۔ دو لہ مِنتخپو رنگ تھق تخس۔ کولین سونگسے جُوکپا دو رِنٹھق سونگس۔ اما دوسے رِنٹھق پو کھوانگ کھوانگ مہ کھٹپا نہ دو نہ دریسے تھُوتلُوکھ یودپی اے فلُو چِکتُو سہ ستوربا سونگسی تا، تا یدانگ لہ رگوس نہ ایتُو یقپا فری رِنٹھق نہ دریسے تھُوتلُوکھ یودپی فلُوی بق چی ن٘ا سی جواب یود۔ رِنٹھقی ہلتُورُت زیربے یودپا، چھُو فنگ چھُو زگو زیربے یودپا، وچُونگ چھُو ستن، فنگ نہ فنگو ژے زیربونگ، رِنٹھقی نرم، نرمونی شِنگ، نرمونی شوقپا، رِنٹھقی ہلچخ، سمنگردو بُوردو، توقژے، رِنٹھقی چھُو ہُوم، بلنگکل، ہلتیاشِنگ، لینشِنگ، خچُوشِنگ، چوڑوس، کچو، دے بنا ٹلیکو زیربونگ۔ یا یو ژوخپو لفظ نِ٘یشُو خسُوم نہ ترُوک رِنٹھق نہ تھیسے یودپی ن٘ا لہ ایتُو یود۔ تا دیونگ ستوربا نہ دے تملونگ سہ ستورین گُون یودی تا، رِنٹھق نہ ہلنسے خوب لو خوب زیربونگ۔ تا دی خپیرا گنگمہ دوسے زیربی وخ نمزہ سہ مید۔ یتینگ نہ اذن ژلید، اذن شزدے بیوس۔ ینگ فلُو چِک کھورے، ینگ کھور تنگی نُو یتی چوکی لہ حاضر گوکھن۔ یجو، خدائے فاروق۔